بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. من كرنتو ونن حديثين قسم ونن باب نا الرقى والتمائم، باب ما جاء في الرقى والتمائم. همك وصلوا عند بعض السلف سك رخصة إذا كانت إيش، لكن طيب التمائم شيء يعلق على الأولاد. وعن عبد الله بن عكيم مرفوعا، عكيم مرفوعا، من تعلق شيئا وكل إليه، رواه أحمد والترمذي. التمائم شيء يعلق على الأولاد يتقون به العين، لكن إذا كان المعلق من القرآن فرخص فيه بعض السلف، يعني إن بقرآن بني ما لم يسن خلافي أكي أو نبنقرا إنه زأراتي أشي بأراتي أشي، أما حقيقة القول إيه إن أكل خلافه وإن سكت شيء أراتي الأنباس لدليلي إن أكو دليل سكاوش ده هكا. المنع هو الأصل، فرخص فيه يشكو بعض السلفي وبعضهم لم يرخص فيه، ويجعله من المنهي عنه، من المنهي عنه. منهم ابن مسعود صحابي جليل رضي الله عنه، يا هنا هل قرآن أراتي أجي دمي إن كدوبا إن كي كدو كرن لي قرآن كراتي أجي كشي كي كافسا وان الله قرآن يجي وان إن كان كدية تنبيك قرآن يجي كو كافر جيني بدأ تنبيك ما كو سنو الجنوني زو أزي يجي ما يجي أمي لا يلي راتي أجي أيواني أراتي كاك إلا تا يعني كي إن بك يسأماني بوانا ألا زي وان أبو كازا ما كوي قواني زاك ساشي يسا لا يدن كي دكسا كما وان أبو معروفني سنن من سنة سنة سيئة فعليه وزروها karuba gani dum mutun ya kana barna baya ga yama yace ma wani abun barna ko barna mana he koi da kai yace wani yayi da ba da gaskiya ba shi da wani da birati ya ba da haka gashi sahabi na tare da mu yace haramun ce to wanda ke da sahabi irin ayyuka da magana sahabi irin ta he kawo kuma wanda bai da he shiru dan haka yace wa ba'dhum lam yurakhis fihi kuma kawo su yace wa yaj'aluhum manhi anhu منه ابن مسعود اكتفى بالصحابي اكو ملامي ديوا هنن يونشي ملامي نن سبن با سبن ايتم نوسن هنا على الايلايا دان اكو تسكانن فرق تسكانن محايا تيكي جمتا اي ربوتو اتكدا رسول الله يصوم اروا اشا فونا اكو ون سكا تشي با كومي هايرن سبن با سنيه مغانا اربوتو اتكدا ayat al-kursi abu ma'ruf yan ba tsubbo ba kuma bai kai karbo da kuma wanda kasan ba zai baya hanyar shirka ya rubuta asha wannan sun ba sun ji ba komai amma gaskiya wannan magana a toshe wannan babin gaba da ya hana shi yafi dan me duk wanda suka fake a wannan hanya zaka tada ba mutanen kirki ne ba su da amana ilmiya diniya neman kudi ne kawai da me su in ka zo shi kudin yake zo kawai ce ma jaiz ban ba zai ce ka sai rubuta ya baka kuma in malam ne a boye kuma kai ma ka sani rubutun sha mai ake rubuta a ciki duk wani kulumboto ne babu gaskiya a ciki in gaskiya ce kai zaka karanta kai zaka koyi me zaka tofa duk ai zai zo mana insha Allah nan gaba. Warruqa hiya allati tusamma al-azaim kaganta wace ake rubutawa azima sai nace mata anan Riyad anace mata azima gurin cin ana sai da gurin Abqari wa khassa minha ad-dalilu ma khala min ash-shirki شين سبب بازك شيء بقومي، فقد رخص فيه الرسول صلى الله عليه وسلم من العين والحمى أو الحم والحمى، أي ما خلا من الشرك، أما ون عزائم جسكيا الرقى الذي يسمى العزائم الرقى كرنتا و شين وند أن النبي صلى الله عليه وسلم يرخصه الربوتا وند شيء يرد لي هي كمان ربوتو صاحبي بس ربوتا wanda ake karantawa ne a tofa to wanda ya rubuta in ba shi dalili ya yi bid'a dan malamai sun kariya yake akan wannan shine kuma yake ji ana rubuta laya wannan rubuce rubucen naga amana yace warruqa hiya allati tusamma al-azaim ana ce mata ruqa ana ce mata yanzu aka ana ce arraqi in gaje gurin su duk wannan masu ruqiya hele karanta ko ji a tofa ba zai fiddo ma bai ce zai rubuta ma takarda ke wanda suke labewa su neman kudi da ita kawai amma malami in koyi ne yawanci tofa wake haka aka yi wa annabi jibril alayhi salam raqahu wa raqatu aisha duk tofa suka yi ba rubuta qur'ani ba ana shan shi dan akwai ahadith wa in kana fiha dhaf sharru an-nas zazu akhir az-zaman yashrabuna al-qur'an kama yashrabuna al-laban bas aiki da shi he abu ya same su rubuta qur'ani sai kamar su shan nono
شيني حديث النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم بإشرار الخلق زازو آخر زمان كمان دي فار ربو تابا سكت عبد الله بن عمرو ني رنشي ياكا سكران داوي يربو تابا شيشا ونحك يوانشين حديث ذاك تدان حديث يوانشي أساني دي شدو أبو يضعف إيتا كما نعم بسيدة وانا اجتهادني أبن دا النبي صلى الله عليه وسلم يسامح شيني أكران تأتوفا كما شكاً شكاً تأتوفا قلوب بابن دي وشينا نونا لا يسترقونا شكاً شكاً تأتوفا إنك استغنيت عنه أفضل تقرأ على نفسك أو على والدك أو على أمك أو على أبيك أو على حبيبك أو على قريبك ككرن داك توفى من أمن أربوتا قسكي يا أمو باب دليل أشي والله أعلم دليل صحيح حكا تقوم به الحجة باب دوسرا كما كامين داما ينسبوا لأن أربوتين شاء أبو نسكي يوسفكي أكيد والله أعلم والتولة شيء يصنعونه يزعمون أنه يحبب المرأة إلى زوجها والرجل إلى امرأته التولة كاك شيء ماذا تكيني هنيا جيت انصب من ربوش ربوشا عزائم رقى عزائم تولة ربوتون وإذا أي ما غني ما تا مجنتي سوتا كو مجي ما تجي سوشي وانن لوكا مكامني نسكنشي جماعة والله دون يكسو الله يسوشي دولي هكاية أبند الله يكسو لقوله تعالى قادليلي إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا آخر سورة مريم الله أكبر كما أجن ونن أطلاق على جو من يتق الله يجعل له من أمره ويجعل له مخرجا يجعل له من أمره يسرا يكفر عنه سيئاته كأجن يدون كي تقوى كما قال حديث إذا أحب الله عبدا نادى في السماء أني أحب فلان فأحبه أو فأحبه يا جبريل فيحبه جبريل فينادي أهل السماء أن الله أحب فلان فأحبه فيحبونه فيوضع له القبول في الأرض كوما يا سنيو بس إسا بس ودا ما يكي دول السوكا سنة سو بازا سو لن ألا نيش أهددك وضع له القبول في الأرض يا من الله عز وجل كوما إذا أراد أبغض الله عبدا شيما هكا نادى جبريل أني أبغض فلان فأبغض جبريل يسأليك أقول لا يعصون الله هزوك ينسو ملك ألاني الله أكبر فينادي أهل السماء أن الله يبغض فلان فأبغضوه أقول أن ذاسكيك فيوضع له البغض في الأرض دو أبنك يبا لا يبا ولا با دو دلك ترى سحر الدنيا والله با ميسانك دا أنسو فرعون الله أكبر قاسي ما تلافين ترى أما با متمن ذاك سنة إلم فرعون دي شدان الدنيا bayan shedan a dutul fir'auna kowa zaka jina zagin shi ya tsane shi gashi kuma tsafa ga dan bai tsafi ba an so shi haka sai amma dare yake ce wai mata kuma yawanci mata sun fi karfi a wannan babin mu ƙara maimaita mata ku yi hankali muni ki so Allah ya soki shi zai sa mijin ya soki amma kin batarwa Allah kin tafi gurin kin shirka da Allah kin ji kin kama magani ko kin kawo abin kin sa a cikin abinci ko kin daure ko kin rubuta ko kin yayyafa eh malam ya baki wai mijin ki zai soki to gashi ba tin za ya soki kina so ya soki ki ba Allah ya soki innal ladina amanu wa amilus salihati magana Allah ji sai ja'alu lahum arrahman wadda amma amilus sayiati mafhum al mukhalafa ma lamai suka ce sai ja'alu lahu arrahman bughda mafhum al mukhalafa inna Allah yabghidhu wa yubghidhu li ahli al ard du me kai wallahi ba za sanka du abin da kai mijin ki zaki ado ke Allah ya sa tsana a zuciyar mijinki wallahi ba ganin kinki baya san ki a ran shi Allah yake rabu da ki kina kin batarwa Allah al'amru kulluhu lillahi ki rike Allah ke gani wa man yattaqillaha yaj'al lahu yaji malam annabi sallallahu alaihi wasallam jilukadatka samawati wal ard in kaso Allah la ja'al laka bainaha min bainaha makhraja idha attaqaita Allah azza wa jalla wa idha asaita Allah azza wa jalla wallahi ga kama yawa ake wani yan uwa mata hakku mazan da kuna ke zuwa gurin malamai mutun ya hankali Allah ba mai son ka in Allah bai yadda ba la tuwala wala hum yahzanun duk aiki ne na matsafa su zare kudin aljihunka su ƙara sa ka rauni ga ka zo gurin mata mai tsubbu ya karbe kudin ka baka da kudi ya karbe kudin ya soke shi kuma ka zo gurin ta baka da kudi kuma ka ya ma jika ma wani ruwa wai ka sha ko kai ya fa mata bata sani ba ko ka shafa a turare ko ka sa a kwalli duk wani aiki ne na matsubbata wallahi ba za a zo ka ba aka haka ga aya mu ƙara maimaitawa dan wannan babin min a'zam al-abwab ne gurin mutane wanda suke nisa ga Allah
إن الذين آمنوا وسيجعل لهم الرحمن ودا أم بقى الله كريك إبا إيه كم كان قاعد يا ودود كتنبيه ده سونين شي وانا نصفها شي تألكم سوناني كتي يا ودود الله كسا مجينا سون أما كجي كريك ما لم يسا مجن كيسوك بقى الله بقى كاباتر وقال لك أي شركة إنه من شرك بالله فقد حرم الله عليه الجنة إن كي شركة ألا بايسانك كم يسأنيك يا زائي ما لم يسأل الله يسوك كم تنسوك إنا كما دنقنكك الله أكبر. وعن رويفع قال قال لي رسول الله صلى الله عليه وسلم يا رويفع لعل الحياة تطول بك فأخبر الناس أن من عقد لحيته أي كي ينصب نداء كهان عذاب جاهلية سنة وانا ننسو جيمنسو أو تقلد وترا أي قلادة دشي أو استنجى برجيع دابة ينصب الساكة عشية كجكة من كاشن وانا إيه كوكو مدى أنا بسلام يا إنه هياشي إنه رجس لا كامي دين يتركي دشي كوكو أمرنا الجنة ومصبة تازلين لك جاء كيد وانا أبو موان فإن محمد صلى الله عليه وسلم بريء برجيع دابة أو عظم na aka ce rajin daba abokin abincin dabbobin aljannu ne au azm kuma nafsin kashin abincin mutane ne amma aljannu da in iska da in tsubbu suna iya baka umurni sai ce maka je kai tsarki da wani abubuwan dan mai umurnin aljannu dan aiki ya cika wanda suka yi na kulumboto eh na sihiri na tsubbu suna iya yin wani umurnin dan ka san su ba sa neman hin abinda Allah ba da Annabi sallallahu alaihi wasallam ba sa so sannan za su aiki da shi دمي لا معبادة جدا شيئا والعياذ بالله. وعن سعيد بن جبير قال من قطع تميمة من إنسان كان كعدل رقبة يعني إنك لا يعجب مدن كسنك كما وندى متنزاء ساريشي كينتدش كوين أبابا كزما شمتا الله أكبر كزما شئ وله عن إبراهيم قال كانوا يكرهون التمائم كلها من القرآن وغير القرآن وكاجي سو التابعين سي إبراهيم النخعي كانوا يكرهون التمائم كلها من القرآن وغيره التمائم كلها من القرآن وغير القرآن يعني القرآن ينكب القرآن يبني مكروه يعني السلف الذين قبله هكذا كنت تابعيني يجي كانوا يعني قبل نشدك صحابة لتابعين غسيب المسعود وتلامذته نعم باب من تبرك بشجر أو حجر ونحوهما أي باب من الشرك دين ضمير يعود إلى ما ذكر في أول الباب وقول الله تعالى أفرأيتم اللات والعزى كاسن اللات نمجني اللات في بالتشجير وبالتخفيف اللات واللات كان يلوت السويق أكن وندوسي هنا قبا وعلى هزي كمن تشنشن زامجي kaman cincin yana kwaba shi a zamanin shi kuma a dinga kuma ko kaman cincin ko kuma yana kwaba farau as-sawiq dan annabi sallallahu alaihi wasallam yana tafiya da sahabi yace mai ijdah lana da azumi ne yace ala amsayta ya rasulullah ijdah lana suka ce al-jadhu huwa khaltu as-sawiq bil ma a zamanin annabi sallallahu alaihi wasallam sahabin yace mai ala amsayta yace dinsa ba adana magruba ba yace ijdah lana إذا طلعت الشمس ما هنا وغربت هنا فقد أفطر الصائم. توجيني ما لم يذكر الجدح هناك خلط الماء بالسويق. كما أن كان يلت. إن قاب أوايكي هي زمك من تشنشن. إن هذا أوايكي قلوا هي زمك من فرو. أتاك أي شيء هنا يو على هذه هدمة في سبيل الله. شيني أكبو تامي. كاجا ولا يذهب لها متاني. ده كم تاني أتاك كيف تامس هي سبو تامي من دون الله. لا حول ولا قوة إلا بالله. أفرأيتم اللات والعزى عزى وان جمعين أشجار أكتش أوجن طائب سكي شم وان ين طائب سكي بوتا مسو عند أن نفس أسلم أيك خالد يشي يجي ساليتا ليجي زي ساليتا هي سامو وان سكي يسألن تسكى قدو هي سالي شو قوكين يداو دي بشيا يداو أنا بيشي بكي قوم يقوما دي قوما هي جي تدى متاس اندير أيفور وتأورا غاقاشي والأعذ بالله دقا كانت حق tana zaune ya rufe jikin da gashin kanta wani sabana suka ce aljana ce wani suka ce ba aljana bace itsubbu ce sahira ce min nafathati fil uqad irin sunni wa anna Khalid radhiyallahu anhu yake takobi ya sarita da ya dawo ya ce al'an yanzu ka kashe uzza ka gani yana ita wannan sahira
سين الجنوس كما أمرني تذونا أندر أي فور أودا دخل إلى دواء ساميتا يقولون شو كين دي ساري يشيله تكو بيه ما لهم بس أروس صحابي جليل يلا بس كده أبيو كوي الله أكبر. وعن أبي واقد الليثي رضي الله عنه قال وعن أبي واقد الليثي رضي الله عنه قال خرجنا مع النبي مع رسول الله صلى الله عليه وسلم إلى حنين ونحن حدثاء عهد بكفر والمشركين سدرة يعكفون عندها وينوطون بها أسلحتهم يقال لها ذات أنواط فمررنا بسدرة فقلنا يا رسول الله اجعل لنا ذات أنواط كما لهم ذات أنواط فقال رسول الله صلى الله عليه وسلم الله أكبر الله أكبر إنها السنن قلتم والذي نفسي بيده كما قالت بنو إسرائيل لموسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون الله أكبر لتركبن سنن من كان قبلكم نم بالضمة يكاوتا شيء السنن هنا مشهور بالفتح لكن أنا هكا مالي يكاوتا لتركبن سنن من كان قبلكم رواه الترمذي وصححه نعم كلوبها غني النبي صلى الله عليه وسلم يا ثلاثه هبي سنه فيها ابي واقد التي شيرا حديث هنا شي وانا سكه تنبيه وانا سابن توباني وانا مسلمه الفتح اكي شي مس فتح مكه انا سكه اسلم سنه فيها اكي يجي هي سكه كافري سراتي تكوبلنسو اشوكا مغريا سدرا مغريا شوكا مغريا الله اكبر سنه تصماني وانا مغريا تنادى البركه in karati ta gobanka a jiki in ka cire in ka duka da shi zai biya ma bukata to su ma wa'annan ai kafirin yanzu ka tobo kwana irin su ya suka zama musulmi imani bai shiga zuciyar su ba kamar kanda Allah yace idza qul munafiqun wa lathi qulubihim marad maradun jahli takunna saban tuba ke suka ce da suka wuce suka wata shuka sai suka ce annabi mu maka sa mana shuka irin su marati da mu sami albarka kaga duk kuma albarka daga Allah take subhanahu wa ta'ala in Allah ya da akasit mai zuwa nan gaba زامي مغنى أكم ونن مسألة بالتفصيل إن شاء الله تعالى جزاكم الله خير والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.